اسکار پری باسد امراض ساسولی ڈالبندین داود آباد داستان خاطر فرمایشند ای دوست و راسان شاه سعودی عرب علی جان عرف طوفان شب شپدگ میرمدان اصلی آصف آزاد منگل شاه قطر اکبر جان بادینی خاص کار فرمایشند شدال بندن داود آباد فضل فراز ساسولی گوندین اسمت جان ساسولی عادل ساسولی آجکل فرمایش کرتا شدال بندیم کلی ادارم گوندین یاسر جان ساسولی گوندین عادل جان ساسولی دلگوش گوش بدار بے وفا گوش بدار لوکن داستان من لوکن ارمان گوشین دردکن دل منی سینگے تاسو چی داتگین تی غمان مرچ من تراگوشین چونی گر تاتا ظلم گو منا او سنم اشکرا ایر دل نا خدا اے قسم باستم کرتگے گوتی باسدا منت پیغام مکن مدے کاسدا من لوٹیں پری نونتئی دوستیا چی وفا کرتگے بیائی من نونتیا رشت دل شیشگین دوار جوڑم نبی نونی راہ مچار گوتا دوستی نبی تی وڑین ناروا من ندیستا سرا تو منی میبتا سمجھتا مسخرا گوتا سچائی پیار من پری کرتگان چنک نخرات کو من سرا زرتگان دارگا روز نیت گوت دیوان ببین نونی ناما مگر باسدم تی نبین دوستی ہے پری پل نکابل نوے گوشیان گوشین ہم نکاتل توے انچو برباد پتا بود پری مزن اے دعا ان منی خوشی روج مگن باد طوفان بیت بیت پتا زلزلہ جند ہم گام تئی ترا پری کنیلا گم بی بیتی زبان یار تمازور بے زند وشیانا تراوشین دور بے انچو ہم راز دل سوت پتی خاطرہ انچو دل تی سچی دانتا معاشرہ کسترا دوست نکان کستی نامانگی اے دعا ان منی کستی شیدہ نبی جند مردم پری شتتی زار بیند ماسو پسترا گوشین شت بیزار بیند گوشن یار خامری امرز نوم بس بکن ای وڑین بد دعا کس گو دوستانکان تو بگوش چیکنا ظلم کرتا آنیار دردنیوان اکنبان بوتگن بے شمار خیر خدا حافظ نوم پری جان ترا دوارک داستان نئے نوم پتی خاطرہ باسد میر کرت بیان امنی داستان پتا معاف کنم نا پری بوتشم من خطا چنک بد واپری من ترا کرتگا حقنا تی دلے من سرا زرتگا لوکن داستانی من لوکن ارمان گوشین دردکن دل منی سینگے تاسو چی گوش بدار بے وفا گوش بدار